ٻاهر ٿي وڃو. تان هاڻي پنهنجي گهر ۾ روپوش ماڻهو رهائيندو ته ڪنهن کي خبر ڪونه پوندي. ڪهڙا اسان پاڻ وٽ خوني رهايا آهن جو ڌمڪي ٿو ڏين. اڄ پٽ مڙئي توهان وٽ خير ناهي. اڄ توهان تي ڇاپو لڳي ئي لڳي. ادا هي ڇا چئي ويو؟ ادا پوليس ايتري به واندي ناهي جو جمعي جي ڪري اسان تي ڇاپو هڻي. ادا ڪهڙي خبر ته پوليس مٿان مير شاهنواز خان جو زور هجي. جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء گهر هلي سوچڻو پوندو ڇا ڪرڻ گهرجي. اچ. چئن خونن جو ڪيس آهي منصور خان جي مٿان. فرض ڪيو جيڪڏهن مان پنهنجي ڀاء جو خون ان کي بخش ڪري ڇڏيان پوء به هو آزاد ٿي نه سگهندو. جيڪڏهن منصور خان توهان جي ڀاء جو قاتل هجي ها ته پوء ان جو خون بخشرائڻ مان ڪڏهن به هتي نه اچان ها. پر منصور خان ڪنهن جو به خون نٿو ڪري سگهي. اهو ماڻهو جيڪو پنهنجي قوم لاء پنهنجو رت ڏيڻ لاء تيار هجي ته پوء توهان ئي ٻڌايو ته هو ڪنهن انسان جو خون ڪري سگهي ٿو؟ کڻي جي منصور خان جي دل ۾ قوم لاء درد آهي پر هو جذبات ۾ اچي ويو. مان توهان سان واعدو ٿي ڪيان ته جيئن ئي پڪا ثبوت منهنجي پٽ خلاف توهان کي ملن اهي توهان مون وٽ کڻي اچو. مان پاڻ پنهنجي هٿن سان پنهنجي پٽ کي گوليء سان اڏائيندس. هيء مان توهان سان وچن ٿي ڪيان. پر مون کي خبر آهي ته منصور خان بي قصور آهي. پر جيڪڏهن توهان هن کي بخش نه ڪيو ۽ منصور خان بيگناهه ڦاهيء تي چڙهي ويو ته پوء هيء قوم توهان کي ڪڏهن به معاف نه ڪندي. مون کي ڪجهه ڏينهن جي سوچڻ جي مهلت ڏيو. گهڻو وقت ناهي. توهان کي جيڪو ڪجهه سوچڻو آهي، اهو هڪ ٻن ڏينهن ۾ سوچي ڪري ٻڌائجو. مان چاهيان ٿي ته مٿين حاضريء تي توهان بيان ڦيرائي ڏيو ۽ توهان لکي ڏيو ته توهان ڪيس تان هٿ کنيو آهي. منهنجو جيڪو به فيصلو هوندو، ٻن ڏينهن جي اندر توهان کي آگاهه ڪندس. جنهن اميد سان مان هتي آئي آهيان، اميد ڪيان ٿي ته جواب به اهڙو ئي هوندو. تنهنجو پٽ ۽ تنهنجو مڙس توکي مارڻ جي ڌمڪي ڏئي ويا آهن. تون ڇا ٿي سمجهين ته اها خالي ڌمڪي آهي يا اهي ڪو سخت قدم کڻندا؟ منهنجي مڙس ۽ پٽ ۾ ڪا به رحم جي اميد ڪونه ٿي رکي سگهجي. جيڪڏهن توکي هن گهر ۾ خوش رهڻو آهي نه ته تون انهن جي جيء ۾ جيء ملاء ۽ توکي هتي گونگي بڻجي رهڻو آهي پوء ئي تون خوش رهي سگهين. مان ته سڄو ڏينهن خاموش رهندي آهيان. جڏهن ڳالهائيندا آهن پوء ئي ڪو جواب ڏيندي آهيان. اسان جا مرد پاڻ سڄو ڏينهن غلطيون ڪندا آهن ۽ ان طرف هنن جو ڪو به خيال ڪونهي. جيڪڏهن ڪا عورت غلطي ڪري ته پوء سڄو ڏوهه ان ڏي هوندو آهي. ان مان صاف ظاهر آهي، جيڪڏهن ڏوهه تنهنجو ٿيو نه ته هو توکي بخش نه ڪندا. منهنجي ڇوڪريء کي گهران ڪڍڻ ۾ منهنجو ڪو به ڏوهه ناهي. اهو سڄو ڪم مائي ڪريما جو آهي. هوء ته مون کي ڦاسائڻ چاهي پئي، پر اهو به مالڪ جو ڪرم ته هن کي پنهنجي مڙس رهزن پاڻ ڏسي ورتو. جيڪڏهن نه ته منهنجي ڦاسائڻ لاء هو ڪوڙ تي قسم به کڻي وڃي ها. پوء مائي ڪريما کي رهزن وارا ماريندا؟ مان ته ان باري ۾ ڪجهه به نٿي چئي سگهان. ڏينهن ٻن ۾ خبر پئجي ويندي ته هو مائي ڪريما لاء ڪهڙو فيصلو ڪن ٿا. منهنجا ڀائر دشمن لاء ظالم آهن. پر اسان مٿان ساهه ڏيندا آهن. مان ته انهن جي ڀيڻ آهيان، پر ادا ڪڏهن به ڀاڄائي سان وڏي آواز سان ڳالهايو به ناهي. منهنجي مڙس جي ته تون حالت ڏسين ٿي. سڄو ڏينهن موئي جي گگ پئي ٿي وهي ۽ ماٺ ڪرڻ جو نالو ئي نه ڪليء ڏي. جيڪڏهن جمعو هتي رهيو نه ته ان سان گڏ پوليس اسان کي به کڻي ويندي، ان ڪري جمعي کي هتان ڪڍڻو ئي پوندو. اڄ رات جمعي کي وٺي ان جي ڳوٺ هلنداسين. پهريان ئي ٻه ٽي لک جمعي وارا هٿ ڪيون، پوء جمعي کي رازن وارن جي حوالي ڪنداسين. جمعي اسان سان ڪوڙ هنيو آهي. جمعو سڃو آهي. ان وٽ ٻه ٽي لک ڪٿان آيا؟ ٻه ٽي لک نه ئي سهي، جيڪڏهن صرف هڪڙو لک بچائي وتوسين، تڏهن به صحيح آ. تون چوين ٿو، پر مون کي نه ٿو لڳي ڪي جمعي جا ٻه ٽي لک گهر رکيل هوندا. اڄ رات ڪوشش ڪنداسين، ڀلائي ٿي پوندي. جيڪڏهن اتي اسان کي رازن وارن ڏسي ورتو ته پوء؟ پوء چونداسين، جمعو توهان جي حوالي ڪرڻ آيا هئاسين. سوٽ، متان هن مائيء جي چوڻ ۾ اچي ڪيس تان هٿ کڻي وڃي. ڪڪر جيڪڏهن حقيقت ۾ ڏٺو وڃي ته منصور خان اسان جي ڀاء جو قاتل ناهي. جيڪي به هن ڳالهيون ڪيون اهي حقيقت هيون. ادا تون ڀليل آهين. اسان جي ڀاء جو لاش منصور خان وٽان مليو. خون هن منصور ئي ڪيو آهي. جيڪڏهن منصور خان ادا کي ماري ها نه ته پنهنجي ڳوٺ ۾ ڪونه ماري ها. هو ڪنهن ٻي جڳهه تي به ماري سگهي پيو. جيڪڏهن منصور خون ناهي ڪيو ته ٻيو ڪير آهي جيڪو مٺڻ کي مارڻ جي غلطي ڪندو. اهو ئي ڪم مير شاهنواز خان جو ئي ٿي سگهي ٿو. ڇا مير شاهنواز خان؟ نه ادا نه، رئيس اسان سان دوکو نٿو ڪري سگهي. مير شاهنواز خان اسان سان ايڏو وڏو ڌوڪو نه ڪندو سوٽ. پهريان مير شاهنواز خان انهي منصور کي اسان جي هٿن سان مارائي پيو پر جڏهن اسان ناڪام وياسين پوء ادا کي مارائي اها سڄي فلم منصور خان جي ڳچي ۾ وجهي ڇڏيائين. هاڻي جيڪڏهن منصور پوليس کان آزاد ٿئي ٿو ته شاهنواز خان کي اها پڪ آ ته اسان منصور کي ماري ڇڏينداسين. تنهنجو شڪ مير شاهنواز خان جي طرف ڪيئن ويو سوٽ؟ شڪ جا گهڻا ڪارڻ ٿي سگهن ٿا. ادا کي منصور جي حوالي ڪرڻ وارا مير شاهنواز خان جا ئي ماڻهو هئا ۽ انهي رات پوليس جو پهچڻ اها به سوچيل سمجهيل سازش هئي، جنهن کان منصور خان به اڻڄاڻ هيو. هاڻي ان اصل حقيقت تي پهچڻ لاء انهي طوطي وارن مان ڪنهن نه ڪنهن هڪ کي هٿ کڻڻو ئي پوندو. مان نازش کي هتان وٺڻ آيو آهيان. پر مان توسان گڏ نه ڇڏيندومانس. هو منهنجي ڀيڻ آهي ملهار. اسان جي وچ ۾ ٺاهه ناهي ٿيو. پوء تون هتان وٺي وڃي هن کي پاڻ سان گڏ ويهاري ڇڏين ته پوء ڪير واپس ڪندو؟ ادي جيڪر توسان خوش آهي ته هوء اسان جي ويهارڻ سان ڪانه ويهندي. هوء هتي خوش آهي. جيڪڏهن توسان گڏ هلڻ ۾ راضي به ٿي وئي نه تڏهن به مان نه ڇڏيندومانس. ڇا مون کي ادي سان ملڻ جي اجازت به نه ڏيندين؟ ٺيڪ آهي اڪرم، اڄ مان توکي هن سان ملايان ٿو، پر هن کي وٺي وڃڻ جي ڳالهه نه ڪجانء. آئون سمجهان ٿو ته رهزن پاڻ کي ڪوڙو آسرو ڏئي واپس ڪري ڇڏيو آهي. مون کي ان ڳالهه جو اندازو آهي ته پهرين چڪر هلڻ سان اسان رهزن کي مطمئن نٿا ڪري سگهون. انهيء لاء اسان کي بار بار اتي هلڻو پوندو. امان سائين جيڪڏهن بابا منصور جي ڪيسن مان جان ڇٽي ٿي پوء هڪڙو چڪر ڇا ڏهه چڪر به هلنداسين. جي بابا اسان جي جان کان وڌيڪ اسان کي منصور خان جي زندگي پياري آهي. ها امان سائڻ منصور بابا ته قوم لاء جيئندو آهي ۽ اسان اسان ته پاڻ لاء پيا جيئون. ها حيدر اهڙا ليڊر لکن ۾ ڄمندا آهن جيڪي قوم لاء جيئندا آهن باقي ته صرف پنهنجي پيٽ لاء جيئن ٿا پيا. مراد وارا ته ڪيس تان هٿ کڻي ويندا باقي ڏکيو آهي رهزن وارن کي راضي ڪرڻ. حيدر اصل ۾ منصور بابا کي ڦاسائڻ وارو ئي مير شاهنواز آهي ۽ ان جو رهزن وارن مٿان زور آهي ته هو ڪيس تان هٿ نه کڻن ۽ نه ئي پوئتي هٽن. ان جو مقصد ته رهزن وارا مير شاهنواز کان لهرائين ٿا. پٽ، بابا منصور جنهن راهه تي هلي ٿو پيو، ان راهه تي هلڻ جي ڪري ان جا کوڙ سارا دشمن ٿي ويا آهن ۽ مير شاهنواز به ان جو خاص دشمن آهي. امان سائڻ، بابا منصور خان جا دشمن ته سون ۾ هوندا، پر ان کي دعا ڪرڻ وارا لکن ۾ آهن. اميد ته انهن مسڪينن جون دعائون ضرور رنگ لائجي، جن مسڪينن جي بابا جي سيني ۾ درد آهي. پٽ، تون آيو آهين اسان جي اکين تي. جيترا ڏينهن وڻئي رهي سگهين ٿو، باقي اسان ڇوڪري کي ڪونه ڇڏينداسين. چاچا، جيستائين توهان آدي کي اجازت نه ڏيندؤ، مان هتي رهيل هوندس. اسان جي اکين تي پٽ. اڪرم، جنهن ڏينهن نه ادا وڏو آيو ته توکي هتان تڙي ڪڍندو. ادا ڪجهه ڏينهن هتي رهندو. گهڻو وقت ادا کي هتي به سڪون نه ملندو. نازش، تون ڇڏ هنن کي. هي پاڻ ۾ ڪچهري ڪري وٺن. هل ته پاڻ ماني ڪيون. ايتري به ڪا جلدي ناهي ماني ڪرڻ جي، ڇو ته اڪرم کي بک ئي ناهي لڳي. سمجهان ٿو ته مون کي بکون ڏئي ڀڄائيندؤ. توکي بک ڪونه ٿا ماريون ادا، اسان ماني ڪري ٿا وٺون. تڪڙو هٿ هلائي وٺ، ڏاڍي بک لڳي آهي. صبح کان ناشتي تي نڪتل آهيان. پٽ، جلدي ڪيو مهمانن جي لاء ماني تيار ڪري وٺو. مهمانن کي بک نه ماريو. بابا، هي ڇا جو مهمان آهي؟ گهر جو ڀاتي آهيان، تڏهن ته هت رهڻ جو پروگرام ٺاهي ڇڏيو آهي. ڳالهه ٻڌ، هتي به ٻه ٽي ڏينهن رهڻ ڏيندوسين، پوء ڌڪي کڻي ڪڍندوسين ٻاهر. مون کي خبر نه هئي ته هيء نڪري ويندي گهرئون. توکي لاچار نه هيو هن کي گهران وٺي وڃڻ جو. هي غلطي معاف ڪر، ٻيهر اهڙي غلطي مان نه ڪندم، خدا جي واسطي مون کي معاف ڪر. ٻيهر غلطي ڪندين؟ جڏهن تون زنده هوندين ته غلطي ڪندين نه. ادا، هاڻي هن جو ڇا ڪرڻو آهي؟ اهڙي جڳهه تي وڃي دفن ڪيوس جيئن پوليس کي به خبر نه پئي. وٺي وڃ. ان ڳالهه کان تون ڇٽين سوٽ. هن جو لاش به ڪنهن کي هٿ نه ايندو. ڇو ته دولاب جي ددڪن سان جي ڪڪر وسائي قهر، درياء ته ڇا پر سڪي وڃي پهر. خدا جي واسطي رازن مون کي معاف ڪر، آئنده آئون ائين نه ڪندم، مون کي معاف ڪر. ڏسي ڇا ٿو ٺاراء، وٺي وڃيس. هل ڀاڄائي، جو وقت پورو ٿي ويو آهي. هل ٿي. ٻڌ، اهو ته ٻڌاء تنهنجي گهر طرف ڪهڙي پاسي کان هلڻو آ؟ بابا مٺو خود نه چئني پاسن کان خطرو آ، جهڙي پاسي ڏانهن دل چئيو انهي پاسي ڏانهن هلو. بابا جنهن پاسي کان خطرو نه هجي نه اوڏانهن هلون. اچو اچو ٺيڪ آ اچو. هلون ٿا. خبر نه ٿي پئي ته جمعي جي پويان ڪهڙي مصيبت آهي. ڀاء سمجهان ٿو ته پاڻ گهيري ۾ اچي ويا آهيون. جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء ڇڏ پئسن کي ڀڄي جان ڇڏاء. بيهه! مان چوان ٿو اتي جو اتي بيهه رهه. ٺاراء، وڃ پويان آيم. ڪڪر، ڏيال، ان لاش جو ڇا ڪيوئي؟ ان جو بلو ڪري ڇڏيو آ سوٽ مون. صحيح آ. اچ مون سان. هلو هلو اڳي ٿي. مالڪ سائين مالڪ سائين هن ڳوٺ مان هڪڙو چڪر آزاد ڪر. سڄي زندگي هن ههڙي ڳوٺ ۾ ڪڏهن پير نه رکندس مالڪ سائين. مون کي اهو ٻڌايو ته توهان اسان جي ڳوٺ ۾ ڪهڙي مقصد سان آيا آهيو؟ رازن، اسان جمعي کي توهان جي حوالي ڪرڻ آيا هئاسين. اهو ٻڌايو ته جمعو ڪٿي آهي؟ هتي پهتاسين ته جمعو اسان جي هٿن مان ڀڄي نڪتو. سوٽ، هي ڪوڙ ٿا هڻن. مون کي ته لڳي ٿو ته هي ڪنهن ٻئي مقصد جي لاء آيا آهن. ادا، هي ڪٿي مراد جي چوڻ تي هت ته ناهن آيا. ڪارا، تون ته ڏس علي خان آهي. ائين ناهي ته اسان هنن جي پويان آهيون ۽ مراد وارا علي کي ڇڏائي وڃن. ادا، علي خان هتي ناهي، هن کي آزاد ڪرايا ويا آهن. ڪميڻا ڪنهن جاء جا هو. انهي مقصد لاء توهان هتي آيا آهيو. وٺ. هنن جي کل مان ٿو لاهيان سوٽ. هلي ٺهراء وٺ. هلو هل. منهنجي سوچ کان وڌيڪ سوٽ سوڍل ڪم ڪيو آ. مان ته ڪڏهن اهو سوچيو به ڪونه هو. ته علي خان توکي ڇڏائڻ ۾ ڪامياب ويندو. ادا ائين سمجهه ته سوٽ سوڍل منهنجي زندگي بچائي ورتي آ، نه ته هو ظالم مون کي ماري ڇڏين ها ادا. ادا سوڍل مٿان حد کان به وڌيڪ ناراض هو. ادا کي راضي ڪرڻ لاء سوڍل اهو قدم کنيو آهي. سوٽ سان گڏ سالار به هيو، پر انهي رات مالڪ سائينء ڀلائي ڪئي جو پهري تي ڪير به ڪونه هو بيٺل. مون کي اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته رهزن وارن ايڏي لاپرواهي ڪيئن ڪئي. يا ان رات ڪنهن ٻئي جي پويان ويل ها. ها ادا مون کي به ائين ئي پيو لڳي ته رهزن وارا رات وڏي ڀڄ ڀڄان ۾ هيا. تڏهن ته سوٽ وارن کي ايتري آزادي ملي جو هو توکي اتان ڪڍڻ ۾ ڪامياب ويا. آخر هو ڪهڙي ڀڄ ڀڄان ۾ هئا؟ مون اها خبر ٻڌي آ ته ڪڪر واري ڀيڻ ۽ علي خان تو واري گهر واري ڪا انهن جي گهران نڪري وئي آ. پهريون ته مون کي شڪ پيو لڳي پر هاڻي مون کي پڪ ٿيندي ٿي وڃي ته اها ڳالهه ايتري هوندي. جيڪڏهن اها ڳالهه آهي نه ادا ته ڪونج گهر کان ٻاهر نڪري وئي آهي ته هن کي واپس آڻڻو پوندو ڇو ته ڪونج اسان جي گهران ٻاهر نڪتي آهي. اها منهنجي عزت جو سوال آهي ادا. سالار هن وقت رهزن وارا هوش وڃائي ويٺا هوندا. مون کي لڳي ٿو توهان کي ڳوٺ واپس وڃڻ گهرجي. رهزن وارن جو مون کي ڪو به خوف ناهي. جيڪر توهان جو ڪم هجي ته پوء مان هتي ئي آهيان. سالار جيڪو مقصد هيو نه اهو پورو ٿي ويو. هاڻي اهڙو ٻيو ڪو به ڪم ناهي. جيڪڏهن ضرورت پئي ته پوء هڪ ٻئي کان پري ناهيون. ها يار مون کي به گهڻا ڏينهن ٿي ويا آهن ۽ گهر وارا به پريشان هوندا. ته پوء ٺيڪ آهي توهان هلو ٻاهر هلي بيهو مان موٽر سائيڪل ڪاهي اچان ٿو. گل پري، علي خان کي پنهنجا ڀائر ڇڏائي ويا. مالڪ سائين جا لکين ڪرم. الله ڪندو ته هاڻي مون کي به هتان آزاد ڪرائي ايندا. رات ڪريما کي ماريو اٿن. هاڻي تنهنجي تياري ۾ لڳا پيا آهن ته انهي کي مارينداسون. اجايو ڇوڪريء کي خوف نه ڏي. اهڙي ڪا به ڳالهه ناهي. چاچي مون کي ڪو به خوف ناهي. جيڪڏهن مارڻ چاهين ٿا نه ته ڀلي ماري ڇڏين. توکي خوف هجي يا نه هجي، توکي مان خوف ڪونه ٿو ڏياران. مان توکي حقيقت ٿو چوان. جيڪڏهن منهنجو موت لکيل هوندو نه ته ڪو به ٽاري نه سگهندو. ۽ جيڪڏهن منهنجي زندگي لکيل هوندي ته ڪو ماري نه سگهندو. ۽ باقي مان مراد جي ڀيڻ آهيان. تنهنجي انهن ڌمڪين مان ڊڄڻ واري ناهيان مان. خدا ڪندو ته مردن جي دشمني ۾ توکي ڪو به نقصان ڪونه پهچندو. تون ته اهو ئي سوچيو هو ته ڪريما کي به ڪجهه نه ڪندا. هاڻي ان جي توکي قبر به نه ملندي. اسان جا ڇورا اهڙا ظالم آهن جو ماء ۽ پيء کي به مارڻ ۾ دير ڪونه ٿا ڪن. پوء هن ڇوري مٿان ڪٿي ٿا رحم کائن. جيڪڏهن مون کي مارڻ آيا نه ته چاچا مان توکي بچائڻ لاء نه چوندس. مان وري ڪهڙو توکي بچائڻ وارو آهيان جو تون مون کي چوندين. سڄو ڪم هنن ڪمينن جي ڪري ٿيو آهي. اسان سڄي رات هنن جي ڪڍ ڀڄندا رهياسين ۽ مراد وارا آيا علي خان کي ڇڏائي هليا ويا. نڀاڳا ڪنهن جا جا. ها سوٽ، اها اٽڪل مراد وارن جي رٿيل هئي. ادا، هاڻي هنن جو ڇا ڪجي؟ صرف رات ٿئي. هنن ٻنهين کي قبرون ٺاهي جيئرو قبر ۾ دفن ڪيون ٿا. معافي ڏيو اسان کي. خدا جي واسطي اسان کي معافي ڏيو. ان ۾ اسان جو ڪو به ڏوهه ناهي. رازن ان ۾ ڪا به ٽرڪ نه هئي. مراد وارن جي اسان کي ڪا به خبر ناهي. مان قسم کڻي چوان ٿو ته جمعو اسان وٽ رهيل هيو ۽ اسان جمعي کي رات وٺي آيا هئاسين. جيڪڏهن توهان سچا آهيو ته پوء جمعي کي وٺي ايندين؟ رازن اسان کي هينئر ئي ڇڏيو. اسان جمعي کي وٺي اچي توهان جي حوالي ڪنداسين. جيڪڏهن هنن مان هٿ ڪڍياسين نه ته هي ٻيهر نظر ئي ڪونه ايندا. اسان ڀلا توهان کان ڪٿي لڪي سگهنداسين؟ جڏهن گهر مان ئي ڪونه نڪرندؤ ته پوء توهان کي اسان ڪيئن ڳولينداسين؟ توهان مان هڪڙو هتي رهندو ۽ هڪڙو ويندو. مان ٿو وڃان. نه نه، مان ويندس. توسان جمعو ڪونه ايندو. ادا، مان وٺي ايندس جمعي کي. مان ويندس. هاڻي ڳالهه ته ٻڌو، توهان ٻنهي مان وڏو ڪهڙو آ؟ مان. مان. بس جيڪو وڏو هوندو اهو هتي رهندو. نه نه، هي وڏو آهي. پوء ته مٿي کولي ڪٿ. ڳالهه ٻڌ، جيڪڏهن رات تائين جمعي کي وٺي هتي نه پهتين نه ته پوء هن جو توکي لاش ملندو، لاش! ادا، واپس موٽي اچجان، منهنجي پارت اٿئي. ادا، تون گهٻراء نه، مان رات تائين جمعي کي وٺي هتي ضرور ايندس. توهان منهنجي ڀاء جي پارت اٿو. سالار هتان ٿورو خيال سان وڃجانء. رهزن وارن جي مٿان ڀروسو نٿو ڪري سگهجي. مالڪ ڀلائي ڪندو سوڍل، تون پريشان نه ٿي. اتي پهچڻ کان پوء فون ضرور ڪجانء. جي. ماشاءالله پوء موڪلڻي ناهي. الله ڀلائي ڪندو. مراد کڻي لک ڪوشش ڪئي، پوء به علي خان کي ڇڏائڻ ۾ اسان جو سوڍل ئي ڪامياب ويو. اڃا به هو اسان جو ٿورو ڪونه ٿا مڃن. الٽي اسان جي مٿان ڪاوڙ ٿا ڪن. ڀلي ٿورو نه مڃن، پنهنجي ڪاوڙ گهٽ ڪن ته اسان لک ڪمايو. هو اسان جو ٿورو ناهن ڏسندا. باقي جيڪڏهن ڪا غلطي ٿيندي آهي نه، پوء ان کي ڳنڍ ڏيئي ويهي ٿا رهن. هو ڪيتري به ڪاوڙ ڪن، مالڪ اسان سان راضي آهي، پوء لهر نه لوڏو. علي خان کي ڇڏائڻ کان پوء هاڻي تون ڏسجانء، سوڍل جلد گل پري کي به آزاد ڪرائيندو. گل پريء کي آزاد ڪرائڻ سان ڪهڙو فرق ٿو پئي؟ هو ڪڪر جي نڪاح ۾ آهي ۽ ڪڪر گل پريء کي ڪڏهن به طلاق ڪونه ڏيندو. حنيفه، ڳالهه طلاق جي ناهي، پر هن وقت ڇوڪري آزار ۾ آهي. جيڪڏهن آزاد ٿي هت پهتي نه ته باقي زندگي هو سڪون سان گذاريندي. مان سمجهان ٿو ته هاڻي رازن وارا به هوشيار ٿي ويا هوندا. انهن جي ڳوٺ وڃڻ خطري کان خالي نه هوندو. اها ڳالهه سوڍل کي به سمجهائي ڇڏجانء ته هو جلد بازي نه ڪري. بابا پاڻ منصور خان لاء سڀ پريشان آهيون. بابا هو ته هن جي پوء به ماء آهي نه. جوان پٽ، پوري ملڪيت جو مالڪ، ان کان سواء امان سائڻ جو ٻيو ڪير به سهارو ناهي. توهين سوچو ته امان سائڻ کي ننڊ ايندي هوندي؟ ها حيدر، امان سائڻ جون راتين جون ننڊون حرام آهن. جيسيتائين بابا منصور جي آزاد ٿيڻ جو آسرو نٿو ملي، تيسيتائين امان سائڻ کي سڪون نه ملندو. جيڪڏهن رهزن وارا نرمي ڏيکارين نه ته بابا منصور خان آزاد ٿي سگهي ٿو. پر هو وڏا ظالم آهن، ڪيس تان ڪڏهن به هٿ ڪونه ڪڍندا. حيدر جيڪڏهن تون چوين ته پوء رهزن وارن سان تون ۽ مان ملي اچون. ادا هو وري به پنهنجي ڪونه ٻڌندا. وري به امان سائڻ کي وٺي هلڻو پوندو. ڪڏهن جو پروگرام آهي؟ انهن سوچڻ جي مهلت گهري آهي. ٻه ٽي ڏينهن انهن کي ڇڏڻو پوندو. حيدر انهن مهلت ناهي گهري پر هو نٽائي ويا آهن. نٽائي نٽائي آخر ڪيترو نٽائيندا. اسان به ٻئي ٽئين ڏينهن امان سائڻ سان گڏجي انهن جي مٿان هلي بيهنداسين. هيٺ ته انهن کي به شرم پوندو. حيدر، ظالم ماڻهن کي شرم موڪلائي ويندو آهي. وڏو ڪو نڀاڳو آهين. اسان کي هتان وٺي هلين، اتي موت جي منهن ۾ ڇڏي پاڻ ڀڄي اچي هت نڪتو آهين. پوء مان ته توهان جي اڳيان اڳيان پئي هليس نه ته توهان به پويان نڪري اچو ها نه ته جان ڇٽي وڃيو ها. ادا! ادا خدن ڪٿي آهي؟ ڇا انهي کي ظالمن پڪڙي ورتو ڇا؟ ها، نه نه. جيڪڏهن اها خبر جمعي کي پوندي ته مون سان گڏ ٻاهر ڪڏهن به ڪونه نڪرندو. ڇا پيو سوچين ادا؟ اهو ته ٻڌاء ادا خدن ڪٿي آ؟ ادا خدن ادي شهر ويو آهي. توهان منهنجي گهر ويو، پئسا ڀلا هٿ آيو؟ اسان اتان نڪري رستم وارن جي ڳوٺ ۾ وياسين. اتان هڪ ڇيلو چوري ڪيوسين ۽ ادا خدن اهو ڇيلو شهر ويو آ کپائڻ. ان ۾ منهنجو حصو مون کي ڏيجو. جيڪڏهن تون گڏ هجين ها، توکي ان جو حصو ڏيون ها، پر تون ته اتان سائين ڀڄي نڪتين. اڌ رات تائين مان توهان سان گڏ هيس، پوء به حصو ڪونه ڏيندؤ؟ مان ٻيو داء تاڙي آيو آهيان، رات هلنداسين اوڏانهن، پوء جيڪو به حصو ٿيو نه، گڏجي ونڊي ورهائي کائينداسين. چئبو ته تياري ڪري ڇڏيان نه. ادا مٺو توکي ٽنگرائيندو جمعا. نه نه ادي ٽنگرائيندس ڪونه، اسان گڏجي چوري ڪنداسين ۽ مال ٺاهينداسين. ڪيئن جمعا؟ ولد تو جاچ ڪئي ته جمعو ڪڏن مان مٺو هيو يا نه؟ ادا صبح ته مون جاچ ڪئي، جمعو در تي بيٺو هو. ڏٽا سٽا ڏئي نڀائي کي ڳوٺ کان ٻاهر ڪڍي هلي آيو. ادا جمعو سمجهي ويو آهي ته اسان هن کي رازن جي حوالي ڪرڻ وارا آهيون. ادا جمعو ته خوف کان گهر کان ٻاهر پير به نه رکندو، باقي هن کي ٻڌي کڻي وڃن ته پوء ٻي ڳالهه آ. ٻڌي کڻي وڃوس، پر انهن مراد وارن کي خبر پوندي اهي وڏو گت ڪندا. ادا توهان کي لاچار ناهي جو رازن وارن جي ڪري مراد وارن جا پادر کائو. ان ڪري ادي اسان جمعي ۾ هٿ نٿا وجهون. جمعي کي ڏٽا سٽا ڏئي ڳوٺ کان ٻاهر وٺي وڃڻو آ. پوء هن کي موچڙا ٺوڪيندا وينداسين. پوء ڪير به ڪونه روڪيندو اسان کي. ادا ان ڪم لئه ٻئي ڪنهن کي بچ، باقي جمعو مون سان ٻاهر نڪرڻ وارو ناهي. ادا توهان جڏهن رازن وارن کي ٻڌائي ڇڏيو آهي، پوء ڪهڙو لاچار آهي جمعي جي پويان پوڻ جو. ادي مون کي مير شاهنواز خان جو زور آ، ان جو لاچار آ تڏهن ٿو ٿورو لاچندو وتان. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.